موت آوݨی ہے، لیکن توں میں جنازہ پڑھ تے نکھڑ کھڑدوں۔ جیڑھے ویلے میت کوں چیندن، قبر اچ ونڄ سمیندن، اتھائیں کھڑ تے اکھیندن، بسم اللہ وعلی ملۃ رسول اللہ۔ فرشتو، اساں ایکوں مدنی دی ملت تے سمائی ویندوں، رب دے ناں تے پڄائی ویندوں۔ فرشتے آہدن، وئے بندہ، پہلے دھرتی دے اتوں کھڑ کوڑ مریندا ہاویں، ہݨ زمین دے وچ کھڑ تے کوڑ کھڑا مرے۔ وے کتھاں اس ملت رسول کریم والی؟ ملت تاں ہئی، قل بل نتبع ملۃ ابراہیم حنیفا۔ ملت ہووے سا ابراہیم والی، ول ݙاڑھی رکھے ہا رسول کریم والی، ول ڳالھ ہووے سا تعظیم والی۔ فرمائے نے، او وقت آوݨا ہے، اڄ موقع ہے، عاشق حضور دا پکا سݙوا چا، صرف سݙوا نہ، اونویں سیرت محمد وانگے بݨا۔ فرمائے نے، نفس امارہ ہوں کوں سݙیندن، جیڑھا مدنی توں دل نہ لٹواوے، جینکوں کم میݙے محمد دا پسند نہ آوے۔ نفس لوامہ ہوں کوں سݙیندن، جیڑھا ݙو ونکی جھمر رچاوے، تھی ونڄس شوق تہجد دی نماز نہ کھناوے، آ ونڄس شامت ول جمعہ تے وی لنگھ نہ آوے۔ جے اگر خیال تھیوس وگھا ویچ تے حج کر تے آوے، ول ولے تے غریبیں دے رقبیں تے قبضے پاوے، دھیریں تنسیخ چڑھاوے۔ دعا کر اللہ ݙو ونکی کنوں آپاں ساریں کوں بچاوے۔ تے نفس مطمئنہ ہوں کوں سݙیندن، جیڑھا فرض واجب مستحب تک نہ کھناوے، جیڑھا چوکھٹ محمد کنوں سر نہ چاوے، ول او غوث الاعظم بݨ محبوبی درجہ پاوے۔ جݙاں ایجھے دی موت دا وقت امدے، اللہ فرمیندے، فرشتہ خیال کریں، اڄ میݙے یار کنے پیا ویندیں، اوندے سامھے اچا وی نہ الاویں، کونڈا وی نہ کھڑکاویں، یار میݙے کوں نہ پیا دڑکاویں، جیویں میں آکھاں ہولے ہولے ونڄ تے میݙا پیغام پڄاویں۔ آکھیں، یا ایتھا النفس المطمئنہ، اے نفس اطمینان والا، سُݨ سنیہڑا اپݨے رحمان والا۔ ہاں سئیاں، کیا حکم ہے؟ فرمائے نے، ارجعی، اللہ دے ہݨ واپس آ ونڄ، الی ربک، اپݨے رب کنے ہݨ واپس آ۔ اللہ سئیاں، اوݙوں تاں فرمیندی، الحمدللہ رب العالمین، تمام جہانیں دا رب آں، ساریں دے پالݨ والا، لیکن کریمہ اتھاں ولا ہوں کوں ٻیٹھا تھی اپݨے رب کنے۔ فرمائے نے، اپݨے دا ہک سبب اے، اے وی دل موہݨ دا ڈھب اے۔ آہدن سئیں اپݨے حاجی صاحب، اپݨے حافظ صاحب، اپݨے ڄام ملک صاحب آئے ٻیٹھن۔ فرمائے نے، اپݨے دے لفظ ٻولݨ نال مونجھی دل وی خوش تھی پوندی ہے۔ فرمائے نے، ارجعی الی ربک، ہݨ واپس آ ونڄ اپݨے رب کنے، مرضیۃ، ڄل رب کنے، پر خوش خوش ڄل۔ یارو، ایمان نال آکھو ہاں، جیڑھا 50 سال پال پال ٻچے کوں وݙا کرئی ٻیٹھے، اڄاں پتر گھوٹ نی بݨیا، عرشیں والا سݙوائی ٻیٹھے، ونڄݨ دل کریندے کہیں دا بھلا؟ حضرت خواجہ غلام فرید سئیں فرمیندن، گزریا ویلھا کھلݨ ہسݨ دا، آیا وقت فرید چلݨ دا، اوکھا پینڈا یار ملݨ دا، جان لباں تے آندی ہے۔ فرمائن، ڄل رب کنے پر خوش خوش ڄل، مرضیۃ، توں وی خوش ڄل، او وی تیݙے اتے خوش ڄل۔ زندگی تئیں رب کوں خوش کیتے، ہݨ رب تیکوں خوش کریسے۔ ہاں سئیں، کلہا ڄلاں، سارے تاں اتھائیں ہن، میں کلہا ڄلاں۔ فرمائے نے، کلہا کتھائیں؟ فادخلی فی عبادی، کلہے نہ ڄل، رلے۔ سئیں کیندے رلے؟ فرمائے نے، اکھ نوٹ، تیݙا مرشد پیشوا وی آیا کھڑے، تیݙا پیو ماء وی آیا کھڑے، ہر یار آشنا وی آیا کھڑے۔ وے خوش قسمت آ، تیکوں گھنݨ خود محمد مصطفیٰ آیا۔ ہاں سئیں، اتھاں میݙا بنگلے ہن، کوٹھے ہن، میݙے بستر کولے کولے، سوہݨے سوہݨے کاٹن دے کپڑے پینداں، میکوں مٹی اچ ونڄ سمیسو۔ فرمائے نے، وادخلی جنتی، مٹی نہ سمیسوں، ڄل تاں سہی، جیڑھی قبر تیکوں ݙیسوں، جنت دا باغ بݨیسوں۔ اللہ حضور دے صدقے مرݨ کنوں پہلے موت دی